अब आपके सामने बैरक साहब जनाब रजवान अब्बास क्या मत साहब रहीम اللهم كل ولي كل حجة من حسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل الساعة من ساعة الليل والنهار ولي الله حافظهم وقائد مناصرهم ودليل من انهتا تسكنه أرزاقا طوعا وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد حاضرین مجلس تے صغیرہ کبیرہ گناہ معاف فرما سارے والدین دے گناہ معاف فرما سارے مرحومین دے گناہ معاف فرما سید طالب حسین ہر مالک درجات بلند فرما بیٹیاں دے جنبی دراز فرما جتنے حاضرین مالک جو حاجات لے کے آئے مستجاب فرما مریضن شفا عطا فرما جو مقروض غیب تو قرض عطا فرما جو پردیش سے چن محافظت فرما ہر شریف کی عزت محفوظ کرنا ہر ادادار دی دھی دے نیک نصیب بنا خصوصی دعائیں سر کردے رہے وارث قائم بجن ظہور فرما اللہم صلی علی محمد و آل محمد دعا دی قبولیت اور مجلس دی قبولیت واسطے باز بلند صلی کسی عبادت دی رنگ نہیں ڈھیر ساریاں عبادتاں وچ افضل عبادت ہے حسین دی آزادی واجبات دین جڑے ہیں او قرض ہیں جڑیاں مستحب عبادتاں نو خیرات ہے مکروز بندہ خیرات نہیں کر سکتا مکروز بندہ شاہ جی خیرات نہیں کر سکتا اور دین مولوی نہیں بنا ہے دین خدا بنا اور سوا لاکھ معصوم نبیوں دے ہاتھ مخلوق تک دین پہنچائے ایک انکل جی قانون نے دین جڑا خدا خود بنا کے نبیوں دے ہاتھ پہنچا کے مد نبی بھیج کے واپس ہٹ لے جد آخری نبی کو بلائے سنوا کے اس کو میرے کو لا جاتے سین دے محافظ بنا میدان قوم غدیر دے رسول خدا اپنے برا داماد علی دا ہاتھ پکڑ کے سوا لاکھ حاجیاں وچ اعلان کیتا میں جا رہا تانوں لا وارث چھوڑ کے نہیں جا رہا علی دے یار پتر اس شریعت دے محافظ چھوڑ کے Thank you.
قربانی پیش کرنے والا مظلوم امام حسین بندے کوئی بھی عبادت کرے نہ سنی شیعہ بیٹھے ہو یا لالچ تو کر دیں یا ڈر تو کر دیں لالچ جنت کا ڈر جہنم تو جڑا لالچی وہ مزدور ہے تو جڑا ڈر تو کرے نہ وہ غلام ہے یا بندے مزدوری دی ان سے بات کر رہے یا بندے غلام میں نوکری کر رہے تھوڑی جی مثال چ دینا جڑا مسجد بن کے پڑھتا ہے وہ کو پتہ ہے بھائی ثواب ڈھیر ہے سادے لفظ لالچی چمنا جڑا گھر پڑھتا ہے وہ حاضری لوگ میں پڑھی میں جا کے فرشتے جہنم دیا بچ نہ سٹ چھوڑن بھائی خدا دے حکم دا انکار ہی ہے نہ فرمان ہے اقدار کو سلا مسجد پیش امام کو لے کے مجھ تک سارے دسے دے گھر پڑھیے دو رکعت فجر دی فقط ان دو رکعت دا ثواب تے مسجد جوان کے با جماعت پڑھیے پڑھیے دو ان ثواب 70 رکعت اے لالچ اور خوف والی عبادت حسین دا جڑا قیام ہے نہ جنت لالچ ہے نہ یزید دی فوج دا ڈر ہے اس سے وجہ تو حسین نو کیڑا بڑا انعام اللہ نے دیتا ہے مجلس بارگاہ اچ کرا گھر اچ کرا چوک اچ کرا شرطی نہیں پڑھن نہ لگاؤں سنن نہ لگاؤں کراون نہ چار انعام اللہ نے امام حسین علیہ السلام اس قربانی دے بدلے چار انعام شادی اللہ نے امام حسین علیہ السلام کو دیتے فائدہ قیامت تک حسین دے عزادار تھے میں تائید سارے کو لے سا پہلا انعام جڑا اللہ امام حسین علیہ السلام کو دیتا ہے ہر غیرت مند بندے دے دل لے چلا امام حسین دی محبت کر چھو بے غیرت بندے دا حسین نال تعلق بس ہے ہر غیرت مند دا حسین امام اگر داریت شیعہ سنی بڑھ چڑھ کے حصہ لیں میں انہوں جدا نہیں کر سکتا گھر شفا بھی چھین لنگر دین دین نیازا دین دین شبیات کا احترام کر دین اہتمام کر دین لیکن جدہ سوشل میڈیا کا زمانہ تیز ہوئے ہر ہاتھ دنیا بند ہے الیکٹرک میڈیا کے ذریعے چاچا سکھا سبیلا نہیں مجلس سے جاوان والے کالے کپڑے پائی ہوتے ہوئے نا تو انہوں کو تشخیص نہیں کرنی پوندی ادر میاں غم منائی بند ہے چہلم دا سیاہ لباس ہے اے لے تشریف کرانے دا ہو سی او غیر تے نہیں انگلی کر دے نا جے مانڈ کرنی ہوے بھائی چلو جڑے رنگین کپڑے پہنچن سنی بھائی ہو سکدے لیکن کالے کپڑے علامت غم دی علامت بھائی جی سکھاں چاچا سبیلا لائیاں تے انہاں اپنا لباس نہیں بدلیا انہاں اپنی پگڑیاں نہیں بدلیاں انہیں ہی کوئی پیغام دیتا ہے حسین نال سادہ ہی کوئی واسطہ ہے تے کوئی شیطان دا ایندا من کلو تا کہ مسلمان دے پھر کے سارے اتفاق کر کے سبیل نہیں کر دے اج وچ ماتمی قوم رلائی کھڑے ہوئے ہیں تسا سکھ ہو کے تسا سبیل کیوں لائی اور کہ مسلمان دا گھر دا رول ہے گھر کو کام سادے گرو دے گرو دا نام حسین بات سمجھے میں نے کرنی ہے جی میں لکھا دے تماج کر
این دفعہ شاہ صاحب مہربانی کی تھی ان سے لے انشاءاللہ میں اختتام تشریف کروں لائق دعا میں سادہ بھائی جان نے کہا کہ تھوڑا سا میں اپنا کاروبار بند کر کے جے گھر قدم رکھیے تے اندر وی کواز آ رہی ہے ماں کیڑی ہے بہن کیڑی ہے دی کیڑی ہے تو بھی فزر کے زمانے نے جے چار رشتے دی پہچان کرائیے ہر اس بندے دے ضمیر دا مالک ہو سکتا ہے اس غیرت کا نام ہی اس خیر بندے جانتے سب کچھ ہے علم سارا اوے وقت منن دے چل جے مان لے میں تو ڈھیر ساری دکاناں ڈھیر سارا کاروبار خراب دوسرا انعام جڑا اللہ نے امام حسین کو دیتا ہے بول سر میرے بات پڑھنے پوچھ لگا ہے مٹی کھانا آ رہا اچھا جے کھا دیے تو بکر کر چاچا جی جڑا مٹی کھا کے توبہ کر کے نہ مرے تے جنازہ پڑھ کے جائے سنی شیا بیٹھے رسول دی حدیث ہے جائے مٹی جان کے کھا دی ہوے تے توبہ کر کے نہ مرے اوندا جنازہ پڑھ جائے تو نہیں حسین نے اللہ کے دا وڈا انعام دیتا کربلا دی خاک نو کھا کے شفا بنا لا علاج مرضاں دا علاج اللہ دے خاک شفا تیسرا انعام اچھا یہ جڑا کرونا دا زور آئی نا کہ حکومت کو سدت ہے تو مومن ہے ایک دفعہ نہ ساری مسیح کو کالے لا انہاں کھانا کعبے خالی کرا انہاں اے ادھر آئے امریکہ دی پالیسی آئی سارے مومن مات بھی نہیں کلو تے پہلے انہیں بھی کی پرچے چلے اگر جاتی نا کنٹینر تے چڑھ گئے انہاں کے پرچے کٹو ٹکو جیلا کرو ساکو کرو کچھ نہیں آتا او جڑے ہیں نا الکا او کھڑے تے ساری سپورٹی بس چلنے نا اوے انہاں کہہ سکتے دشمن نہیں اس کو حفاظت واسطے کھڑے ہیں رلسو بیماری پھیل رہی سی ایسا ویکھو تراویاں بند ہو گئی مشاں بند ہو گئی تو سب پھر بھی نہیں پہ کھلون دے اور چلے ایک ماتمیاں کہ تراویاں لے کل دوا کوئی نہیں ہر ماتمی دے گھر خاک کے شفا موجود کربلا دی خاک جو اللہ نے خاک کے شفا اور روئی جائے بھائی جان جیسے کل اصل خواب کے شفا موجود ہوں تو چینا نے فیکٹری اللہ کر بلا لے نے تو اصل خواب کے شفا طلب کی اور ایک معجزہ ہی نہیں ہے 1400 سال بعد اگر کسی نے گھر خواب کے شفا دی تو اس کی تو سجدے گاہ پہ ہوئے دامیہ نے دیو سرخ ہو مٹی بھی زندہ ہے ماں مٹی اچ بچے کو اگر کھا کے شفا شہد نال دے من تو مت پوتر ازادار کر لا علاج مرزن دا علاج اللہ نے کھا کے شفا تیسرا انعام جڑا اللہ امام حسین کو دیتا ہے تے قیامت تک حسین دے ازادار اس تو فائدہ چاہے ہر عبادت کا مقصد دعا ہے حسین دے ذکر منگی ہوئی دعا اللہ جلدی قبول ہو دیئے بندے خلاف کعبہ پکڑ کے دعا مانگا نے اولاد پوچھتی ہیں نوکری دی دعا مانگی آئی ہے رزق دی مانگی آئی ہے کلے گھر دی مانگی آئی ہے ویزے دی مانگی آئی ہے حاج صاحب آدھے میں مانگ آیا میرا کم بھی منگنا رحمان دا کم بھی قبول کرنا اللہ لے جاوی کربلا آندے سال شاد سارے عربین کربلا کرو مظلوم دی ضروری دا بوسہ لے کے ترائے نہ ممکن دعا مانگے باہر بات دے چاہ سے قبول پہلے سبحان اللہ انتظار ہی نہیں کرنا پوندا حسین دی ضروری کل دعا مانگ اے اللہ امام حسین کو انعام دیتا ہے چوتھا انعام دیتا ہے حسین دی زباری تے عزاداری اے دا ثواب کو دنیا دار عالم نہیں دس سکتا وی چیلم میں پڑھے بدرار چاچا پنجویں امام تو نا خطیب ذاکرین روایت لے کے بڑا سجا کے پڑھتے ہیں بھائی امام تو کیسا ہے پوچھے تو دادے دی زباری دس سکتا امام کے سات حج او زکے مولا سات تک امام کے 70 حج میں عباس دے علم گواہ
تائی وجہ تک کو روک نہ رہا ہے اس عقیدے اس ذہنیت کے پتے مجلس میں اور میں کہ چاچا میں نہیں بتا رہا امام نے مجبر 70,000 حج کا ثواب دس کے باقر العلوم پہ فرمیزن میں امام کا مشورہ ہے زوار اگر دور تو ہوئے تو میرا مشورہ ہے تو چھوٹے چھوٹے قدم بھرے اور رکھ سی تا حج دا ثواب چیسی تا عمر دا ثواب جنہ تائید کی تھی کہ یہ آئے شال حق مظلوم دی زرین مصر میں تو دعائی کرسا ازاداریت بھی خلوص ہوئے فان ہوئے مارفت ہوئے شرط نہیں پڑھنا نہ لکھونے سننا نہ لکھونے کرانا نہ لکھونے مجلس کیڑی جگہ تے ہو رہی امام کوٹے چے گھرے چے چوکے چے آپ بندہ گھر تا مالک اپنے بچے نو ذکر مظلوم نیاز پکا کے سنا رہے ہیں کوئی بندہ ثواب نہیں دس سکتا جتھے بھی سخت پیچھے لوائے جو لہجان نہ لکھتا ہے مردن دا استقبال علم والا کرے شکریہ رات رو مانا لائی اے جڑے پردادار سارے مجلس سے چاند انہاں دا استقبال شام میں جو پھوپھی پتری مکی مجلس سے انہاں دا شکریہ دکھے پاس سے عزیزا میں تو ونڈ ہی نہیں کر سکیا 20 سال ہو گئے میں تیرا آنسو قیمتی ہے یہ تیرے آئے اتنا ایک تو آنسو قیمتی ہے جنہوں محفوظ کرنے واسطے بی بی کا رومال اور امام حسین نے زخم دا مرہم دے ملائے بطول نو دین دے ما بطول مرہم شبیر دے زخم دے لے دی سارے زخم مٹ میں دے دو بچ میں دے پشتی ہے مرہم دے رہے تیرے زخم بچ کا رو کیا دے ایک اکبر دی برچی دے دعا زینب تھی چاچا آنسو تا چاچو کوئی ویکھے تا نظر آن دے ہائے سنی جو ہے مرد لے جے پہچان دے تو سا سیدہ دو بہتر شاہ جی میں غیر سیدہ بانی نہ بالا جدہ بھی باپ تا جنازہ گھرو پتر چاہ کے پہر لیا میں دھیاں دروازے تے کھڑو دیا وے دھیاں کتنی سفر کتنے لوگ جنازہ پڑھا لائے مت پہر جنازہ آمیل تے بزرگ تا کوئی دوست آ کے روے مت ذہن تے نشانی کپڑے اندی او دے رومن دی یا او دا وین یاد کر کھلو سے جلے خالی چار پائی بیرا کر لے سر پوچھ سی بیرے کون ہے سارا رشتے دار تا رہے ادھا دوک موک میں نے جلے بیرا تلک تا سر جو بابے دا فلان شہر کو لگتا ہے اسا اطلاع دیتی تے آیا حسین دی مجلس دی کو ہائے کرے پر دے زخمی کرنا والی سکینا پوچھ دیئے پھوپی امائیں کون ہے اے میرے کے لگے معصومیں کرے بابے دی آزادار ہے امائیں اللہ دا تنائی بیٹھا کچھ دا تنائی بیٹھا انہا میں نے کار دل دیا میں تک کریں دا تنائی بیٹھا جی میں بابا ہون لگتا ہوں میں سکینہ وعدہ کر دیا میں اتنی دیر جنت دے چنہ ویسا جب تک انہا رومن والے آزا دارا دی میں حسین دی تھی شفاق شاہ جی حکم دیتا ہے سا کچھ شام دے بازار دے دکھ شناوے شام غریباں تو لے کے شام تک تے جتنے مشائب انہاں دی ترتیب ہوئے جس عالم تے یقین ہوئے تے سر تے قرآن رکھ کے پوچھے انہاں کے پہلے خیمے جلن یا پہلے چادر نکلن تیری ہائے نکل رہی ہے سن کے انہاں دی کوئی ترتیب پتراں نوں دیاں ڈھیر پیاری ہوئی ابتدائے مجلس ہے تو میرے بھائی اس سال دی محنت اللہ حکم دیتا ہے میں جتنے دیر خطبہ پڑھنا ہی میں اپنا پیغام پہنچا لے تیری توجہ ہوئے تو میں شام سنا چاچا شام او ملک جے کو چٹے نہیں کوئی شام بات ہے جتے آج جی کوئی شریف پردادا نام لے بازار عبور نہیں کر سکتا اللہ تو کو میں کسارے اپنے لے مالے کتنا رزق دے وے جدہ شام انجے کلا نہ منے تیرے نا تیرے پردہ دار شام دا وستہ یہودی ساڑھے 3 سال دی دی اکھا تو ربینا یہودی صاحب حسیت دی تا 10 پیس نو فلاں حکیم چنگے
बेटी का इलाज कराए आखिरी हकीम मेरी धी दियां खड़े थे हाथ ना के अखरा ले गया ते तेरे तेरी धी दियां खाना इलाज हो ना मुमकिन जड़ा नामुमकिन को मुमकिन बनावे को हुसैन बाप आई धी को लेकर तुर पिया तकदीर मदीने चुदा मुलाकात सलेमान महमदी नाल सलाम करके अपना दुख सुनाया मैं शाम दे रहना लगा हाँ ये होती ना बेटी ये नबी ने हकीम ला इलाज कर छोड़े मायूस होके घर जा रहे हैं मैं तेरा चिट्टा सर चिट्टी दाढ़ी तेरे चेहरे का नूर वेखे मानूस होया दुआ मांग अल्लाह तेरी धी को बिनाई दे आज ही यहूदियां ते कुछ औखी बने सच करो बुजुर्ग यहूदी इकट्ठे होके दुआ मांगते हैं और उन्होंने ये दुआ में पूरी हो गई खुदा जो है मैं चिट्टे वाला तो बदौर के दुआ मांग अल्लाह तेरे धी को बिनाई दे सलेमान ने भाई हो सकता है मैं दुआ मांगा मेरा कोई गुनाह तेरी दुआ का रुकावट बने तेरा फरमान तो यकीन हट जाए तय आख है दुआ मांग तो मैं ना सौदा न करी ए जिते खड़े हैं सखी नु मैं जानना अगर मैं तेरे नाल जाके दी वकालत चक्कर बिनाई तो मिल सकती बिनाई लाए दे मैं के देश आधा जितने लख दीना खुश होके मेरा पूरा खानदान पढ़ सके सलेमान बाहला टुरा दरबार चार लाइन का मुकदमा सुनाया सिख सौदा की तम जिन्हें नल की तम यहूदी ने रहने वाले शाम दे प्यो दी है नबी ना दी वास्ते बिनाई मंगदा है ये बिनाई मिल दी है ना तो पूरा खानदान तेरा कलमा पढ़ सके पत्थर झल के दुआ करने वाला नबी सलेमान ने कहा था सलेमान हो के मेरी रहमत का इम्तिहान लमण तेनु यहूदी ते ओदी धी अज बाजार च मिलने मैं मोहम्मद उस घड़ी दे इंतजार है जदा धी नु लला के शाम च तेन केड़ा पता जे शाम नाल सर रिश्ता कप कपी है सलेमान दे वजूद च फरमाया एक बर्तन च पानी भर मेरे हुसैन सलेमान ने मैं पानी भरे बचपन है हुसैन दा मैं उस वक्त हैरान होया मैं मेरी चिट्टी दाढ़ी यानी मैं बुजुर्ग हां मैं रसूल नु मुकदमा सुनाया नाने नवाज से को मुकदमा नहीं सुनाया इशारा करके आके से बच्ची ले दब में हां नाने मदीने दी नहीं है शाम दी बस्ती तू तो जान ने जो शाम नाल तेरे भाई बाल दा रिश्ता कैसा है इमामत वाले हाथ बर्तन च पाए ਜਿਹੜਾ ਹੱਥ ਤੇ ਪਾਣੀ ਆ ਬੱਚੀ ਦੀਆਂ ਅੱਖਾਂ ਨਾਲ ਹੱਥ ਮਸ ਕੀਤੇ ਹੱਥ ਮਸ ਹੋਏ ਬਿਨਾਈ ਮਿਲੀ ਤੇ ਯਹੂਦੀ ਮੁਸਕਰਾਇਆ ਹੁਸੈਨ ਰੋਂਦਾ ਹੈ ਦਰਬਾਰ ਚ ਬਹਿ ਨਿਕਲੇ ਅੱਗੇ ਆਵਾਜ਼ ਖੜੀ ਸੁਣਦੀ ਆਈ ਜੇ ਲਦੀਦ ਮਿਲੀ ਤੇ ਰਸੂਲ ਦੇ ਚਿਹਰੇ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਕੀਤੀ ਨਿੱਕੇ ਨਿੱਕੇ ਹੱਥ ਬਨ ਕੇ ਬਾਬਾ ਕਲਮਾ ਪੜ੍ਹੇ ਨਾ ਪੜ੍ਹੇ ਮੈਂ ਕਲਮਾ ਪੜ੍ਹਾ ਮੈਂ ਤੇਰੀ ਅਜ਼ਮਤ ਕਰੀਬ ਤੋਂ ਦਿੱਤੀ ਰਸੂਲ ਖੁਦਾ ਕਲਮਾ ਪੜ੍ਹਾਇਆ ਇਹਦੇ ਬਾਪ ਕਲਮਾ ਪੜ੍ਹੇ ਮੰਗਣਾ ਆਉਂਦਾ ਹੋਵੇ ਤਾਂ ਕਰੀਮ ਦੇ ਨਤਾ ਅਮਾਮਾ ਲਹਾ ਕੇ ਕਦਮਾਂ 'ਚ ਰੱਖ ਕੇ ਤੇ ਪੁੱਤਰ ਹੁੰਦਾ ਨਾ ਮੈਂ ਸ਼ਾਮ ਲੈ ਮੇਰੇ ਕਬੀਲੇ ਦੇ ਲੋਕ ਹੀ ਤੇਰਾ ਕਲਮਾ ਪੜ੍ਹਦੇ ਬਈ ਲੋਕ ਹੀ ਮੌਜਾ ਵੇਖ ਕੇ ਕਲਮਾ ਪੜ੍ਹਦੇ ਪੁੱਤਰ ਨਹੀਂ ਇਹ ਗੈਰ ਹੈ ਕਲਮਾ ਤਾਂ ਪੜ੍ਹ ਲੈ ਸਰ ਲੇਕਿਨ ਸ਼ਰੀਅਤ ਨਹੀਂ ਜਾਣਦੇ ਇਸ਼ਾਨ ਲਾਉ ਮੇਰੇ ਧੀ ਨੂੰ ਘਰ ਨੌਕਰਾਨੀ ਰੱਖ ਲਓ ਤੁਹਾਡੇ ਘਰ ਦਾ ਕੰਮ ਮੇਰੇ ਧੀ ਇਬਾਦਤ ਸਮਝ ਕੇ ਕਰ ਸਕੋ मिल गई इजाजत प्यू शाम मैंने खुशियां कीतिया मदीने वाले सैदा दी लजपाली सुनाए समझ आई तेरी हाय निकल वैसी साढ़े त्रे साल दी बच्ची जो सैन दे सैन च कदम रखे हसनैन दी मां जहरा चाय हां न लाए रुखसार दा बोस लाए के पूछे अस धी तेरा नाम के तोड़ ले रे जिच बोली सैन बाप प्यू मेरा नाम हिंदा रखे भला हो गया सैयद आरा हसनैन बैठ सदया कुलसुम बैठ सदया बीबी जैनब नु मिलन आई सलाम की तस्तैन बिठा बाल दी फितरत ते छोटे बच्चे बैठे न इना दे फितरत ते शबान दे रहन बीबी मैं मिलन आई है मां तेरे धी सदे बिरामा भेड सदे कीता मैं सलाम में तेरी ठाक के निकल गए सैनदा दी मैं बतूल ते सलाम कीता मैं जैनब नु एक मोड़ नजर
بی کیڑا مول سینا دی مول نسانا تیرے زندگی پریشانی بھولے نہیں تے وکھی دے وانا میرا ویر ہو سائے جنہ دی آنکھیں چاشمیں دو نوکری سینے سے گید آج کی تھی اس کو جر سا جا جا برطن دو تس کو جر سا جاڑو ایک تے جاڑو دی دے دیئے تے بی بی گزری سینا کائی تو بات جاڑو نہ دے نمازی ترائے جماعتی یسانی یا تیرہ جماعتی یا دمانی یا رہی جنی زہرہ پردہ کیتا امیر کائنات میں پردہ دیتی گیا وقت تیزی نہ گزرے اے جوان ہوئی شریعت کی قلم چاہ کے مولا اے پیو نو خط لکھیا بیٹی نو لائے جا اے دا عقد کر اور تسان عزدار لوگوں میں بطور بیٹا جنے بزرگ بیٹھے ہو جدہ جہدہ زندگی دل بڑھ میں جنے پہ پھر میں بڑھ چھوڑا تو بیٹی کو محروم نہ کیتا دینیاں نو حق ضرور دیتا جڑا اپنی بیٹی کو حق نہیں دیتا وہ مجلس سے رونی کو فائدہ نہیں اے بے سوال ہوں دیئے میں منگ دیئے جنے دیئے نہیں ایک برکے جو پیو دھی گھرو دور چھوڑے نہ ایک چادر جو پیو گھرو دھی دور چھوڑے سارے زندگی پیو دھا چیدہ ہی نہیں رہے مطبع میں شرم آوے جو میں دھی خالی ٹھوڑ گیا ہے خط ملے اپنے علم رہے دائیں اطلاع دیتی خوش ہوڑ دے بجائے پریشان ہو گئی بابا مرضی نہ آلائے حیران نہ ہو کے پیو آلائے اتنا عرصہ جو ہے تنو گھر دی یاد کدی نہیں ہے ادھیے بابا کیڑا گھر تو چھوڑ کے ٹرے ہوں میں نے زہرہ دی سرے دیا حسنین میں نے بہن سرے دیا میرے دی بات شاید ہی تھا خط ملے اچھا بابا جی مولا کے وقت میں اجازت لے گا ہوں ہیک ہیک کو مل دیا یہ آخر کبھی بھی زینب کو ملی جائیں ابتدا توجہ نہ نہیں سلام کی تسین بھی تھا نہیں ہاتھ بن کے دیئے میرے بنجنوں پہ رونی بی بی آدھیے اوہ موڑ وقت نظر بی بی میرے تسید کی پریشانی ہے گزر سی تو ساکھ کہنا ہی بھلے نہیں تن وقت ہی دے وڑا لے میرا بیر ہو سکتا ہے بی بی آدھیے جی برداشت کرے تسوڑ دوئے خوب روئے دی پہ وطن شام آکے میں شام پتر یدید واسطے تیرے پیو کو ہم سے تیرے رشتہ دیر ساریاں ریاستہ دے مان لے تیرے پیو نا نہیں کرنی تیرے ہاتھ رکھ سی یزید دے ہاتھ دے تو بڑھ سے شام دی ملکہ تو بخت امن آرام اچھ مصروف ہو سے تیرے کنن دے آواز آسی پتھر مارو باغی دیا اشان لامے بی بی جڑے قیدی قید ہو کے بدا رہے چند وہ مجرم نہیں ہوں سینہ دیے ہر قیدی مجرم نہیں کدی شریف مجرم پہلے علامہ صاحب دا کا ہندہ وست پہی تا زینہ بجھڑ دیو ساتھ تیجری دی چوری دو محرم کر بلائی ساتھ نو پانی بند ہویا دا مینو اکبر ادان اکھی میری سین دا چھے گھنٹے اچ بہتر قضیہ ہویا ہاتھ میری سین دے روچ گئے سواریوں بدل گئیاں زاکر مامل کھڑے پڑ دیو نا بھائی جان پیٹ پلانے اٹھتے چڑھائے ادامت تو سات بالا لکھتا ہے جی سوڑتے میری سین سوار ہوئی اس نے کدی کہیں سمان نہیں لگتے لیکن موجہ سنے میری سین سوار ہوئی تو ہر اٹھتے کان نلمو لاکے اس سے اٹھا کے جتنے تازیاں نے لگے بھجنا نہیں آرام نال تر نہیں اٹھ روڑ لگ پہ بھئی تازیاں نے جھل کے کیوں نہیں بھجنا آدھے وے دنوں پہ میری کنت زینب سوار ہوئی ترائے نے بابو ساتھ دے کھڑائے گھنٹے والا دروازہ ایک او دروازہ ہے جیتے امام سجاد مدینہ تو مو کر کے کہ امڑی میں کو نہ جائے یہ جملہ چونکہ نال تاریخ دن تاریخ دیکھ دین کوئی جو امام سجاد دے لکھ لکھڑ مدینہ آئے نا تو امام تو بابو ساتھ دا حال پوچھے امام دی رت بد گئے ادھا مانا ہون تک کہتا چکی ہوں ہون شام نو جات کر کے زیادہ رت کرو میں امام فرمائے میں شام نو کفن اچھ کبر اچھ ماشر اچھ رو سا ایک کوئی گھنٹے والا دروازہ تھوڑا سخت آئی شام دے بدم آج انگلی کر کر کیا دے رہے نیچ زینب کیڑی کہ نیچ لاہور علی شہر کیڑی کمیاں دیا دیا خط لکھیا سا سنے جڑی ہیں تیرے شہر کے باروں کھڑی ہیں
अली दिया दियां हुसैन दिया फेड़िया तो जानने ओहते बदर अली सारे कैसे कैसे जवान मारे असा अली तो बदले नहीं ले सकी आज किस्मत ना ज़ैनब शाम आई है कमीनी औरत लिखे मैं छत पत्थर नाल भरे भरे मेरे बुए ते आसी तो मैं पत्थर भरे सैयद अक्सर रुके न साथ न पड़िया करो एक कमीनी औरत लिखे मैं पुराने कपड़े आग ले मैया दिया मैं ढेर सारा पानी गर्म करे त्रेजा ने सद गए बला ऐलानो ए पत्थर मारो बावी दिया बहना हर कै ऐलान सुने जिवें हिंदा सुनाए कै नहीं सुन आराम पे करे दिए सजदा आराम भूल गए पैरा तलु जमीन निकल गई उठिए दौड़ी महल दे दरवाजे ते मेरा मैन समझ आया मुसल्ले ते याद आसी अब वजू करे सी दर खोलन लगिया दिए नामे दी बलार मत ज़ैनब करा चाचा जी रुक गई इंतजार शुरू की ला दे तो बाप दबल बाप वो चार करी दम खेलो ये नुतबा ना मी करी जिंदे खुले हो बाल हिंदात न पे नुकरानी जुरत नाल हाथ छुड़ाए दो कदम पिछन क्या दिए हाथ न ला तेरा शोहर लाले अधिये जबान सवाल के गल कर तुनो करानी हो बादशाह जिनु तो जाले जिड़ा जुर्म की तई तेरी सदा कतल बढ़ दिया दिए बेशक कतल करा मैं सच्चा एक लाल फैले मैं बाजार चुपे गुजर दिया मिलान होए पत्थर मारो बागी दिया बहना आ गई आधी मैं हैरान हुई है काफलाए परदादार बीबियां कैदा है कपड़े काले मैं चेहरे वे दिया है चेहरे नजर लाए ना देन लगदा कहे मुस्ते मुल्क दिए शहजादियां इन्हां नूं लुट पए शर्म करके तेरे एक मंदिर बुलंद कर आदि सिया लिबास दी अलामत कहे दे बुजुर्ग मन दी दलील नहीं ते मेरे शोहर जालिम क्यों आ आदि मन में नहीं है सिया लिबास गम दी अलामत कहे दे बुजुर्ग मन दी दलील नहीं आदि कि तो जा कानून ले कड़ी है काई कहे दी तो आए प्यो रखू विच रात रोंदा कितने सैयद बैठे हो माफिक मकसद जो मैं गैर सैयद मैं नौकरानी दा पुत्र मुतबा दिला जो है ना मैं पर्दे से गुजर जावा आदि ये बेशक तू मेरे जो अनजाने मां कदी कि तू दा कलम ले रस्सी है काई गल च बैठा है बडियां चुरदियां है छोटियां जान पौंदियां है आदि ये परदादार झड़दे आए और तब पत्थर मरे दिया है पत्थरा दी बरसात आई काफले दी शलार आई जे दलाल ज़ैनब हुसैन ते ज़ैनब दा नाम आए नतीजा दे के मिंबर भाईयां दे वण लग पैरा तलो जमीन निकल गई आदि यकीन हो गया मैं लुटी गई तेन कर सिपाहियां ना यजीद नु आखिर तेरी घर वाली कैदियां नु मिलना चाहती सिपाहियां इतला दीती आदर्शिया रोंदे मैं दम मर क्यों मैं बदमाश शराबी सर जाया ने आखिर ओ मलका है शाम में अगर कैदियां नु मिलना चाहती है लहदा मकान खाली कराओ महल तुलाए के मकान दक्कना तलवाओ कलीना बिछाओ खून दी स्याही नाल लिखे होया शेर बानी ते गीत लगिया कनाता हरियर दिया मिठी ते बाए के रोवे ला भैणा सभी सत कौड़ियां छिका मकान जिते पौड़ियां मुकदियां प्यू ते पुत्र बह गए बदलू कोई कोने चछाड़ा मेरा मंदिर रुल मोई बहन फर जान एक दीवार दासरा लेके अली दी नौ धियां